هن وقت تو تي سڀ زور رکندا، دلاسا به ڏيندا، پر هتان واپس وٺي وڃڻ کان پوء سڀن جا خيال مٽجي ويندا. ان ڪري تون هتي سوچي سمجهي فيصلو ڏجان، جنهن ۾ تنهنجي ڀلائي هجي، سڪو جي ڀلائي هجي. جيڪڏهن تون مائٽن جي دلاسن ۾ اچي وئينء ته پوء پاڻ کي نقصان کان ڪڏهن به ڪونه بچائي سگهندين. ها ڪومل، تون صحيح پئي چوين. هتان وڃڻ کان پوء منهنجي اتي ڪا به نه ٻڌي ويندي. سڀ مرد پاڻ ۾ ويهي ڪري فيصلو ڪندا ۽ ان کان پوء منهنجي تقدير لکي ويندي. ان ڪري چوان ٿي، هن وقت تنهنجي قسمت تنهنجي هٿ ۾ آهي. جيڪو به قدم کڻين، سوچي سمجهي کڻجانء. هو مون کي چون ٿا، جيڪڏهن مان واپس نه ويس ته اتي وڏي خونريزي ٿيندي. تنهنجي واپس وڃڻ کان پوء به مردن جو ضد ۽ ڪروڌ بند ڪونه ٿيندو. پوء تون پنهنجي زندگي ڇو ٿي عذاب ۾ وجهڻ چاهين؟ سڪو بابا ۽ ماما وارن سان ڳالهائڻ ويو آهي ۽ مون به سڀ ڪجهه سڪوء تي ڇڏي ڏنو آهي ۽ هاڻي هو جيڪو فيصلو ڪندو، مون کي به انهيء فيصلي تي هلڻو پوندو. مان توکي سمجهائي سگهان ٿي سهڻي، پر تو مٿان زور نه ٿي وجهي سگهان.